ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىرلىك ئاڭلىغۇچىلار! مىسىرلىق يازغۇچى مۇھەممەد ئەخمەت جادۇل مەۋلانىڭ قۇرئاندىكى قىسسىلەر ناملىق كىتابىنى ئوقۇشنى داۋاملاشتۇرىمىز. ئىسا ئەلەيھىسسالام. ئىسا ئەلەيھىسسالامنىڭ بالىلىق دەۋرى. بىر كۈنى بەيتۇل مۇقەددەستە ئىستىقامەت قىلىپ تۇرۇۋاتقان مەريەم ئاللاھقا ئىبادەت قىلىۋاتاتتى. بىردىنلا قاتتىق چۆچۈپ، ئەزەلدىن بوپ باقمىغان بىر خىل ۋەھىمىگە چۈشۈپ قالدى. شۇ ئەسنادا ئۇنىڭ ئالدىدا ئۇشتۇمتۇت بىر پەرىشتە پەيدا بولدى. پەرىشتە ئۇنى ئەنسىزلىككە سالماسلىق ئۈچۈن ئادەتتىكى ئادەملەردەك قىياپەتتە كەلگەن بولسىمۇ، لېكىن مەريەم قاتتىق قورقۇپ كەتتى. چۈنكى ئۇ ئۆزىنىڭ پاك غۇبارسىز قىزلىقىغا زىيان يەتكۈزەرمىكىن دەپ ئويلىغان ئىدى. پەرىشتە ئۇنىڭ ۋەھىمىسىنى تۈگىتىپ، ئۇنى خاتىرجەم قىلدى. جىبرىئىل ئېيتتى: «مەن ساڭا بىر پاك ئوغۇل بېرىش بىلەن ئەۋەتىلگەن رەببىڭنىڭ ئەلچىسىمەن.» سۈرە مەريەم، 19-ئايەت. مەريەمنىڭ قەلبى غەم-قايغۇ بىلەن قاپلاندى. ئۇ داڭ قېتىپ نېمە قىلارىنى بىلەلمەي قالدى. لېكىن قورقۇنچتىن ئۇنىڭ تىلى تۇتۇلۇپ قالمىدى. ئۇ غەيرەتكە كېلىپ، «ماڭا كىشى يېقىنلاشمىغان تۇرسا، مەن پاھىش قىلىنمىغان تۇرسام، قانداقمۇ مېنىڭ ئوغۇل بالام بولسۇن؟» دېدى. سۈرە مەريەم، 20-ئايەت. جىبرىئىل ئېيتتى: «ئەمەلىيەت سەن دېگەندەكتۇر. لېكىن رەببىڭ ئېيتتى: ئۇ ماڭا ئاساندۇر. ئۇنى كىشىلەرگە قۇدرىتىمىزنى كۆرسىتىدىغان دەلىل ۋە بىز تەرەپتىن بولغان مەرھەمەت قىلدۇق. بۇ تەقدىر قىلىنىپ بولغان ئىشتۇر» دېدى-دە، سۆزىنى تۈگىتىپلا غايىب بولدى. مەريەم بىئارام بولۇپ، بايا ئاڭلىغان گەپلەرنى ئەسلەپ، ئىختىيارسىز تىترەپ كەتتى. شۈبھىسىزكى، كىشىلەر ئېرى يوق بىر قىز ھامىلىدار بولۇپ قاپتۇ دېگەن گەپلەرنى چوقۇم پەيدا قىلاتتى. ئۇ بۇلارنى ئويلاپ تېخىمۇ بىئارام بولدى. كىشىلەرنىڭ چوقۇم گۇمان قىلىدىغانلىقىنى ۋە ئىشەنمەيدىغانلىقىنى ئۇ چوڭقۇر چۈشىنەتتى. شۇڭا ئۇ تېخىمۇ يالغۇزلۇق، مىسكىنلىك ھېس قىلدى. ۋەھىمە ۋە غەم-قايغۇ ئۇنى تېخىمۇ چۇلغىۋالدى. ئۇ يېمەك-ئىچمەكنى ئويلىمايتتى. ۋاقىتنى يالغۇز ئولتۇرۇپ خىيال بىلەن ئۆتكۈزەتتى. ھېچقانداق ئادەمنىڭ نەسىھىتىگە قۇلاق سالمايتتى. كۆڭلى پەرىشانلىقتا قالغان بۇ غېرىبانە قىز ئۆز يۇرتى ناسىرەگە باردى. ئاددىي بىر سەھرا ئۆيىدە يېتىپ قوپۇپ، كۈلكە، پاراڭ ۋە خۇشاللىقتىن نېرى تۇردى. بەلكىم ئۇ بۇ ئۆينى بۇ ئالەمدىن پۈتۈنلەي ئالاقىسى ئۈزۈلۈپ جەننەت دەپ قارىغان بولسا كېرەك. ئۇ كىشىلەرنىڭ بىلىپ قېلىپ پىتنە ئىغۋا تارقىتىشىدىن ئېھتىيات قىلىپ، ئۆزىنى ئىش-ئەمگەك بىلەن چارچاپ كەتكەن قىلىپ كۆرسىتەتتى. كىشىلەر بىلەن يېقىنلاشماي، ئۆزىنى ئۇلارنىڭ دىققەت نەزىرىدىن قاچۇرۇپ، ئىچكى سىرىنى مەھكەم ساقلايتتى. لېكىن ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن ئۇنىڭ روھىي ھالىتى بارغانسېرى ناچارلاشتى. چۈنكى ئۇ ھەدەپ يوشۇرۇۋاتقان سىر ئاخىرى ئاشكارىلىنىش ئالدىدا تۇراتتى. ئۇ يېپىپ كېلىۋاتقان نەرسە ھامان باشقىلار تەرىپىدىن سېزىلىپ قېلىشى مۇمكىن ئىدى. يا ئاللا، ئۇنى تەقدىر قەيەرلەرگە ئېلىپ بارا؟ قاراڭغۇ كېچە ئۇنىڭغا نېمىدىن دېرەك بېرە؟ ئۇ پاك ئائىلىدىن كېلىپ چىققان، دادىسى گۇناھ قىلمىغان، ئانىسىمۇ بەڭباشلىق قىلمىغان ئىدى. شۇنداق تۇرۇقلۇق، كىشىلەر ئۇنى ئىپپەتسىز دەپ گۇمانلىنارمۇ؟ كىشىلەرنىڭ ئەيىبلىشى، مەسخىرە ئالدىدا ئۇ قانداق قىلىشى كېرەك؟ ئۇ قاتتىق قورقتى. بەلكىم كىشىلەر ئۇنى جېنىنىڭ بارىچە قوغداشقا تېگىشلىك بولغان ئەڭ قىممەتلىك نەرسىنى يوقىتىپ قويدى، دېيىشى مۇمكىن. ئۇلار ئۇنى ئائىلىسىنىڭ ئىززەت-ھۆرمىتىنى بۇزدى، شان-شەرىپىنى بۇلغىدى دەپ ئىغۋا تېرىشى ھەم مۇمكىن. بۇ ئېغىر ئىش ئىدى. گەرچە ئۇ غۇبارسىز، بىگۇناھ، قەلبى پاك ۋە ھېچقانداق سەۋەنلىك ئۆتكۈزمىگەن بولسىمۇ، لېكىن بۇلارنىڭ ھەممىسى بەلكىم يۈز بېرىپ بولغان بولۇشى ياكى يۈز بېرىشى مۇمكىن ئىدى. ئۇ كۆڭلى پەرىشان بولسىمۇ، ئاللاھنىڭ ئورۇنلاشتۇرۇشىغا بويسۇناتتى، تەقدىرگە تەن بېرەتتى. شۈبھىسىزكى، ئۇنىڭ ئاللاھقا بولغان ھۆرمىتى ۋە كۈن بويى قىلغان ئىبادىتى ئۇنىڭ روھىي ئازابىنى يەڭگىللىتىشى چوقۇم. دەرۋەقە، ئۇنىڭ روھىي ھالىتى ياخشىلىنىشقا، كۆڭلىمۇ بارا-بارا ئازادە بولۇپ، شادلىنىشقا باشلىدى. چۈنكى پەرىشتە ئۇنىڭغا ئۇنىڭدىن تۇغۇلىدىغان بالىنىڭ زاكىدىكى چېغىدىلا گەپ قىلالايدىغانلىقىنى ئېيتقانىدى. بۇ ئەھۋال كىشىلەرنىڭ شەك-شۈبھىلىرىنى تۈگىتىپ، بۇ قىزنىڭ پاك ئىكەنلىكىنى ئىسپاتلاپ بېرەلمەسمۇ؟ ئۇ تولغاق يېيىشكە باشلىدى. تۇغۇش ۋاقتى بولۇپ قالدى. ئۇ مەھەللىدىن ئايرىلىپ، قۇرۇپ قالغان بىر تۈپ خورما دەرىخى تۈۋىگە كەلدى. ئۇ تولغاق ئازابىغا چىدىيالماي، خورما دەرىخىگە يۆلەندى. ئۇ يەككە-يېگانە ئىدى. ئۇنى ئازابتىن قۇتۇلدۇرىدىغان، تۇغۇتقا ياردەملىشىدىغان ئادەممۇ يوق ئىدى. بۇ پاك قىز تۇغۇت ئازابىغا بەرداشلىق بېرىۋاتاتتى. مانا، بىپايان كۆك ئاسمان ئاستىدا ئۇ بىر ئوغۇل تۇغدى. يالغۇزلۇق ئۇنى بىئارام قىلاتتى. تازا پىشمەي بولغان بۇ مېۋە ئۇنىڭ قەلبىگە تەسىر قىلماقتا ئىدى. ئەمدىلا دۇنياغا كەلگەن بالىنى كۆرگەن ئانا قايغۇ-ھەسرەت چېكەتتى، غەم-ئەندىشە قىلاتتى. كاشكى مەن بۇنىڭدىن ئىلگىرى ئۆلۈپ كەتكەن بولسامچۇ، كىشىلەر تەرىپىدىن ئۇنتۇلۇپ كەتكەن ئەرزىمەس نەرسىگە ئايلىنىپ كەتسەمچۇ، دەپ ئويلايتتى. سۈرە مەريەم، 23-ئايەت. بالا تۇغۇلدى. ئۇ قانداق قىلىشنى بىلمەيتتى. گاڭگىرايتتى، ئۈمىدسىزلىك ئىچىدە مەيۈسلىنەتتى. تىت-تىت بولاتتى، غەمناك بولاتتى. دەل شۇ چاغدا ئۇشتۇمتۇت بىر ئاۋاز ئۇنىڭ قۇلىقى تۈۋىدە جاراڭلاپ، ئۇنىڭ كۆڭلىدىكى ۋەھىمىنى تارقىتىۋەتتى. ئۇنىڭ ئاياق تەرىپىدىن شۇنداق خىتاب كەلدى: «غەم قىلمىغىن، رەببىڭ سېنىڭ ئاستىڭدىن ئېقىپ تۇرىدىغان بىر ئېقىننى پەيدا قىلدى. خورما دەرىخىنى ئۆز تەرىپىڭگە ئىرغىتقىن، ئالدىڭغا پىشقان يېڭى خورمىلار تۆكۈلىدۇ.» سۈرە مەريەم، 24، 25-ئايەت. ئۇنىڭدىن ئازراق يېسەڭلا، ماغدۇرغا كېلىسەن، ھۇزۇرلىنىسەن. سەن ئاللاھنىڭ قۇرۇپ كەتكەن دەرەخنى كۆكەرتكەنلىكىنى، قاغجىراپ ياتقان يەردە سۈيى ئېقىپ تۇرىدىغان ئېرىق پەيدا قىلغانلىقىنى كۆردۈڭ. روشەنكى، بۇ مۆجىزە ئۇنىڭ پاك غۇبارسىز ئىكەنلىكىنى كۈچلۈك ئىسپاتلايتتى. شۇنداقلا كىشىلەرنىڭ مەسخىرە ۋە ئەيىبلەشلىرىگىمۇ جاۋاب ئىدى. شۇنداقتىمۇ ئادەملەر غۇلغۇلا قىلىپ ئىغۋا تېرىشى تۇرغانلا گەپ ئىدى. شۇڭا ئۇنىڭ كۆڭلىدىكى غەشلىك يەنىلا كۆتۈرۈلۈپ كەتمىدى. ئاللاھ تائالا بالىغا گويا ئانىسىنىڭ كۆڭلىدىكى بىئاراملىقنىڭ سەۋەبلىرىنى چۈشەندۈرگەندەك ۋە ئۇنىڭغا ئانىسىنىڭ كۆڭۈل سىرىدىن بېشارەت بەرگەندەك تۇراتتى. پەقەت ئۇ سۆزلىسىلا، ئانىسىنىڭ پاك غۇبارسىز ئىكەنلىكىنى ئىسپاتلىغىلى بولاتتى. شۇڭا مەريەمگە: «بىرەر ئادەمنى كۆرسەڭ، ئۇ بالا توغرۇلۇق سورىسا، مەن ھەقىقەتەن مەرھەمەتلىك ئاللاھقا ۋەدە بەردىم، بۈگۈن ھېچ ئادەمگە سۆز قىلمايمەن» دېگىن. سۈرە مەريەم، 26-ئايەت. مەريەم كۆڭلى ئارامىغا چۈشۈپ روھلاندى-دە، بالىسىنى ئېلىپ مەھەللىگە قايتىپ كەلدى. بۇ خەۋەر تېز تارقالدى. كىشىلەرنىڭ غۇلغۇلىسىمۇ ئۇلغايدى. بەزىسى ئۇنى ئەيىبلەيتتى، بەزىسى ھاقارەتلەيتتى، بەزىسى ئۇنىڭ ئائىلىسىنىڭ ئىززەت-ھۆرمىتى ۋە شان-شۆھرىتىنى تىلغا ئالاتتى. ئاياللار ئۇنىڭغا: «ئى مەريەم، سەن ھەقىقەتەن غەلىتە ئىش قىلدىڭ. ئى ھارۇننىڭ ھەمشىرىسى، سېنىڭ ئاتاڭ يامان ئادەم ئەمەس ئىدى، ئاناڭمۇ يولدىن چىققان خوتۇن ئەمەس ئىدى» دېيىشتى. سۈرە مەريەم، 27، 28-ئايەت. مەريەم لام-جىم دېمىدى. ئۇلار بىلەن مۇنازىرىلەشمىدى. پەقەت: «مەن ئاللاھنى دەپ روزا تۇتتۇم. ھەرقانداق سوئالغا جاۋاب بەرمەيمەن. ئەگەر سىلەر ھەقىقىي ئەھۋالنى بىلمەكچى بولساڭلار، ئۇنىڭ ئۆزىدىن سوراڭلار» دەپ، بالىسىنى كۆرسەتتى. خەقلەر ھەيران بولۇپ مەسخىرە قىلىشقان ھالدا: «بۆشۈكتىكى بوۋاق بىلەن قانداق گەپلىشىمىز؟» دېدى. سۈرە مەريەم، 29-ئايەت. لېكىن ئاللاھ تائالا بوۋاقنىمۇ سۆزلىتەلەيدۇ. تېخى تولۇق كامالەتكە يەتمىگەن تىلىدىنمۇ ئاۋاز چىقىرالايدۇ. ئەمچەكنىمۇ تاپالمايدىغان ۋە ئېمىشنىمۇ بىلمەيدىغان ئېغىزنى بىمالال ھەرىكەتلەندۈرەلەيدۇ. مەريەمنىڭ بالىسى ئېنىق سۆزلىدى. بىراق ئۇ ئانىسى توغرىسىدىكى ئەيىبلەشلەر ئۈستىدە توختالمىدى. ئانىسىنىڭ پاكلىقىغا قىلىنغان ھاقارەتلەرگىمۇ رەددىيە بەرمىدى. ئۇ پەقەت مۇنداق دېدى: «مەن ھەقىقەتەن ئاللاھنىڭ بەندىسىمەن. ماڭا كىتابنى بەردى ۋە مېنى پەيغەمبەر قىلدى. قەيەردە بولاي مېنى بەرىكەتلىك قىلدى، ھاياتلا بولىدىكەنمەن، ماڭا نامازنى، زاكاتنى ئادا قىلىشنى تەۋسىيە قىلدى. مېنى ئانامغا كۆيۈمچان قىلدى. مېنى بەتبەخت، مۇتەكەببىر قىلمىدى. مەن تۇغۇلغان كۈنۈمدە، ۋاپات بولغان كۈنۈمدە، تىرىلىپ قەبرەمدىن تۇرغۇزۇلغان كۈنۈمدە ئامانلىققا ئېرىشىمەن.» سۈرە مەريەم، 30، 33-ئايەت. پىتنە-ئىغۋالار ئۈچۈن بۇنىڭدىن باشقا يەنە قانداق ئىسپات كېرەك؟ ئىسا ئەلەيھىسسالام تېخى ئانىسىنىڭ قۇچىقىدىكى چاغدىلا، ئاللاھ تائالا ئۇنىڭ كەلگۈسىگە ھۆكۈم قىلىش ئۈچۈن ئۇنىڭغا ئىلىم-ئەقىل ئۆگەتكەن. بۇ مۆجىزىلەر مەريەمنىڭ پاك غۇبارسىز ئىكەنلىكىنى ئۇقتۇرۇپ بېرەتتى. ئىسا ئەلەيھىسسالامنىڭ بىر نەچچە ئېغىز سۆزى خالايىقنى پىتنە-ئىغۋا ۋە تۆھمەتلەرنى دەرھال توختىتىشقا مەجبۇر قىلدى. ئۇنىڭ گەپ قىلغان ئاۋازىدىن كىشىلەر داڭ قېتىپ قېلىشتى. بۇ مۆجىزە ھەممىنى ھاڭ-تاڭ قالدۇردى. ئەمچەكتىكى بىر بوۋاقنىڭ سۆزلەۋاتقانلىقى توغرىسىدىكى خەۋەر ھەش-پەش دېگۈچە پۈتۈن مەھەللىنى بىر ئالدى. بۇنىڭدىن ھەممە خەۋەر تېپىپ، ئۇنى ئادەتتىكى پاراڭلىرىغا ئايلاندۇرۇۋالدى. ئۇلار ئەمدىلا تۇغۇلغان بۇ بالىغا قايىل بولدى، ئۇنىڭ ئانىسىنىڭ ناپاك ئەمەسلىكىگە ئىشەندى. ئۇنىڭ ئادەتتىكى بالا ئەمەسلىكىنى، چوڭ بولغاندا ئۇنىڭ قولىدىن نى-نى ئىشلار كېلىدىغانلىقىنى چۈشەندى. بۇ مۆجىزىگە ھەممە ئادەم ئىشىنىدۇ دەپ قارىغىلى بولمايتتى. چۈنكى ھەرقانداق ئىشتا كىشىلەرنىڭ تامامەن بىردەك قاراشقا كېلىشى مۇمكىن ئەمەس ئىدى. بەزىلەر بۇنى ئەپسانە دەپ قارايتتى. يەنە بەزىلەر بۇ بەلكىم مەريەمنىڭ ئەتراپىدىكى كىشىلەر ئۇنىڭ پاكلىقىنى ئىسپاتلاش، ئۇنىڭ بەتقىلىقىنى يېپىش ۋە كىشىلەرنىڭ ئاغزىنى تۇۋاقلاش ئۈچۈن توقۇپ چىققان ھېكايە بولسا كېرەك دەپ قارىشاتتى. بۇنداق گۇمانىي قاراشتىكىلەر ئاز سانلىق ئىدى، ئەلۋەتتە. ئۇلار نادان بولغاچقا، پاكىتقا ئىشەنمەيتتى. ھەقىقىي دەلىل-ئىسپاتلارمۇ ئۇلارنىڭ كاللىسىدىكى بىمەنىلىككە خاتىمە بېرەلمەيتتى. ئۇلار ئاسمان-زېمىننىڭ ئىگىسى ئاللاھنىڭ بىر ئەمر قىلىشى بىلەنلا ئادەم يارىتالايدىغانلىقىغا ئىشەنمەيتتى. ئاللاھنىڭ يەر-جاھاننى ئۆزگەرتەلەيدىغانلىقىغا ئىشەنمەيتتى. بۇ ئادەملەرنىڭ پەزىلىتى ناچار بولغاچقا، مەريەم ئۇلارنىڭ سۆزلىرىنى ئېتىبارغا ئالمايتتى. ئۇلارنىڭ گەپ-سۆز ۋە كۆز قاراشلىرىغىمۇ رەددىيە بېرىشكە ئەرزىمەيتتى. ئۇلاردا مەلۇم ئۆچمەنلىك ۋە بىر تەرەپلىمىلىك قاراش بولۇشى مۇمكىن ئىدى. شۇڭا ئۇلارنىڭ قەلبى يورۇق، كۆزى روشەن بولمىدى. مەريەم ئەسەبىيلەشكەن بۇ ئادەملەرنى زادىلا كۆزگە ئىلمىدى. ئۇ مەھەللىدە ئۆزىنى كەڭ كۇشادە تۇتۇپ يۈرۈۋەردى، بالىسىنى ئوبدان باقتى ۋە تەربىيەلىدى. چۈنكى ئاللاھنىڭ بۇ بالىغا غەمخورلۇق قىلىپ ۋە ئۇنى ئاسراپ، ئۇنى ئەلچىلىك ۋەزىپىسىنى ئادا قىلىش ئىمكانىيىتىگە ئىگە قىلىدىغانلىقى مەريەمگە ئايان ئىدى. ئىسا ئەلەيھىسسالامنىڭ بېشارىتى. ئىسا ئەلەيھىسسالام باشقا بالىلارغا ئوخشاش ئۆسۈپ، بارا-بارا يىگىت بولۇپ يېتىلدى. ئۇنىڭ پەزىلىتى، ئەقىل-پاراسىتى تەڭتۇشلىرىدىن پەرقلىنىپ تۇراتتى. ئۇنىڭ ئىشلارغا ئالدىن بېشارەت بېرىشىدىكى تەبىئىي ئىستېداتى بارا-بارا نامايان بولۇشقا باشلىدى. ئۇ ئۆز دېمەتلىك بالىلار بىلەن بىللە ئوينىغىنىدا، ئۇلارنىڭ نېمە يېگەنلىكىنى ۋە ئۇلارنىڭ ئائىلىسىدە نېمىلەر بارلىقىنى قىياس قىلالايتتى. ئۇ مەھەللىدىكى مەكتەپكە بېرىپ ئوقۇغاندىمۇ باشقىلاردىن ئالاھىدە پەرق قىلاتتى. ئۇ ئۇستازنىڭ ھەر بىر ئېغىز سۆزىگە ئىجتىھات بىلەن قۇلاق سالاتتى. نېمىنى سۆزلەۋاتقانلىقى، نېمە مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويغانلىقىنى بىلەلەيتتى. ئىسا ئەلەيھىسسالام ئانىسى بىلەن بەيتۇلمۇقەددەسكە قايتىپ كەلگەندە، ئەمدىلا 12 ياشقا كىرگەن ئىدى. ئۇنىڭغا ھەر خىل ئادەملەر ناتونۇش ۋە قىزىقارلىق تۇيۇلمايتتى. كىشىنى مەپتۇن قىلىدىغان كۆرۈنۈشلەرمۇ ئۇنىڭ ھېچقانداق دىققەت-ئېتىبارىنى قوزغىيالمايتتى. قائىدە بويىچە ئېيتقاندا، شۇ دېمەتلىك بالىلارنىڭ تازا بېرىلىپ ئوينايدىغان ۋاقتى ئىدى. ئەمما ئۇ ئۇنداق قىلماي، ھەدەپ ئىلىم-ھېكمەت بۇلىقىنىڭ سۈيىنى ئىچمەكتە ئىدى. ئۇ ئوقۇشنى ئۈزۈپ قويمىدى. كىشىلەر ئالىم دەپ قارىغان ئادەملەرنىڭ ئاجايىپ ۋە تەسىرلىك نۇتۇقلىرىنى ئەستايىدىل قۇلاق سېلىپ ئاڭلايتتى. ئىسا ئەلەيھىسسالام باشقىلارغا ئوخشاشلا ھەمىشە كاھىنلارنىڭ ۋەز-نەسىھەتلىرىنى ئاڭلايتتى. ئۇلارنىڭ پىكرىگە ۋە سالغان پاللىرىغا زەن قويۇپ قۇلاق سالاتتى. ئۇ بىرمۇنچە كىشىلەرنىڭ كاھىنلارنىڭ سۆزلىرىگە ئىشەنگەنلىكىنى سەزدى. كاھىنلار سۆز باشلىغاندا، ئۇلار مىدىر-سىدىر قىلماي، ھەتتا تىنىقىنىمۇ چىقارماي دېگۈدەك ئاڭلايتتى. بۇنداق چاغدا ئىسا ئەلەيھىسسالام پات-پات ئورنىدىن تۇرۇپ، كاھىنغا سوئال قوياتتى. ئۇ ئۆتكۈر ھەقىقەت شەمشىرى بىلەن كاھىنلارغا جەڭ ئېلان قىلاتتى. لېكىن بەزىلەر بۇنداق باتۇرانە ھەرىكەتنى ئەيىبلەيتتى. ئىسا ئەلەيھىسسالام كاھىنلارنىڭ ھۇجۇمىغا پەرۋا قىلمايتتى. ئۇلارغا ئارقىمۇئارقا سوئاللارنى قويۇپ تۇراتتى. ئۇلار بىلەن مۇنازىرىلىشىۋېتىپ، ھەتتا تاماق يەۋېلىشنى، سۇ ئىچىۋېلىشنىمۇ ئۇنتۇپ قالاتتى. بىر كۈنى ئانىسى ئۇنىڭ قايتىپ كېلىشىنى كۆپ كۈتكەن بولسىمۇ، لېكىن ئۇنىڭ قارىسىمۇ كۆرۈنمەيتتى. مەريەم ئۇ بېرىش ئېھتىمالى بولغانلىكى جاينىڭ ھەممە يەرگە بېرىپ ئىزدىگەن بولسىمۇ، ئۇنى تاپالمىدى. ئۇنى قولۇم-قوشنىلار بىلەن قايتىپ كەتكەندۇ ياكى مەھەللىدىكى بىرى ئېلىپ كەتكەندۇ دەپ ئويلىدى-دە، مەھەللىگە قايتىپ كېلىپ سۈرۈشتۈردى. لېكىن يەنىلا ئۇنىڭ خەۋىرىنى ئالالماي، بەيتۇلمۇقەددەسكە قايتىپ كېلىپ، «بۇ زادى نېمە ئىشتۇ؟» دەپ قايتا-قايتا ئويلاندى. ھەممە ئېھتىمالنى كۆز ئالدىغا كەلتۈردى. كېيىن ئۇ ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئالىملار بىلەن كەسكىن مۇنازىرە قىلىۋاتقانلىقىنى بىلدى ۋە ئۇنىڭدىن ناھايىتى چۆچۈدى، بىئارام بولدى. مەريەم ئىسا ئەلەيھىسسالامغا ئۆيگە تېز قايتىشنى ئېيتتى. ئۇنىڭغا «نېمە ئۈچۈن ئۇزۇنغىچە ئۆيگە قايتىپ كەلمەيسەن؟ سېنى ئىزدەپ بارمىغان يېرىم قالمىدى، چارچاپ كەتتىم» دەپ كايىدى. ئىسا ئەلەيھىسسالام ئۆزىنىڭ مۇنازىرىگە كىرىشىپ كەتكەنلىكىدىن ئانىسىنىڭ يېنىغا بارالمىغانلىقىنى ئېيتتى. كېيىن ئىسا ئەلەيھىسسالام ئۆزىنىڭ كىندىك قېنى تۆكۈلگەن ناسىرەگە ئانىسى بىلەن بىللە قايتىپ كەتتى. ئىسا ئەلەيھىسسالام 30 ياشتىلا ئاللاھنىڭ ئەلچىلىكىنى ئۈستىگە ئېلىپ، ئاللاھنىڭ بېشارىتى ۋە ھۆكۈمىنى تارقىتىشقا باشلىدى. ئۇ ئاللاھنىڭ تەلىمىگە ئىنتايىن سادىق ئىدى. ئۇزۇن ئۆتمەي، ئۇ ئاللاھنىڭ ھۇزۇرىدىن ئىنجىل ناملىق كىتابقا ئېرىشتى-دە، كىشىلەر ئارىسىدا ئاللاھنىڭ تەلىمىنى تەرغىب قىلىپ، كىشىلەرنى ئۆزىگە ئەگىشىشكە چاقىردى. ئۇ يەھۇدىيلارغا قارشى تۇراتتى. ئۇلارنىڭ بىمەنە سەپسەتەلىرىنى رەت قىلاتتى. چۈنكى ئۇلار ھىدايەتتىن ئايرىلىپ، تەۋراتتىكى قانۇنلارنى بۇرمىلاپ، جان-جەھلى بىلەن پۇل تېپىشقا بېرىلىپ كەتكەن ئىدى. كەمبەغەللەر ئاچ-يالىڭاچ قېلىپ، قېرىلار قاقشاۋاتقان بولسىمۇ، لېكىن ئۇلار كىشىلەرنى ئىبادەتخانىلارغا بېرىپ نەزىر-چىراغ ئۆتكۈزۈشكە دەۋەت قىلىپ، ئۆزلىرىنىڭ چونتىكىنى پۇلغا توشقۇزاتتى. بىر قىسىم يەھۇدىيلار ئادەم ئۆلگەندىن كېيىن قايتا تىرىلىدىغانلىقىغا ئىشەنمەيتتى. بىراق قىيامەت بولىدىغانلىقىغا ئىشىنەتتى. قىيامەت كۈنى ھېساب ئېلىنىدۇ ۋە قاتتىق جازا بېرىلىدۇ دېگەن گەپلەر بىلەن كىشىلەرنى ئالدايتتى. يەنە بىر قىسىم كىشىلەر تۇرمۇشتا چۈشكۈنلىشىپ، ئەخلاقى بۇزۇلۇپ، شەھۋانىيلىققا بېرىلىپ كەتكەن ئىدى. ئۇلار ئەسكىلىكنى قىلسىمۇ، كىشىلەرگە ئۇقتۇرماسلىقنى كۆزلەيتتى. بۇنىڭ مەقسىتى كىشىلەرنىڭ پۇل-مېلىنى تالان-تاراج قىلىش، كىشىلەرنى ئۆزلىرىنىڭ ئىبلىس چاڭگىلىغا كىرگۈزۈۋېلىش ئىدى. بۇ ئىسا ئەلەيھىسسالامدىن ئىبارەت مەڭگۈ ئۆچمەس يۇلتۇز پەيدا بولغان چاغدىكى ئەھۋال ئىدى. ئاللاھ تائالا ئىسا ئەلەيھىسسالامنى بۇ دۇنياغا كىشىلەرنىڭ زۇلمەتتىن قۇتۇلۇپ، يورۇقلۇققا ئېرىشىشىگە ياردەم بېرىش، ئۇلارنى ھىدايەتكە باشلاش ۋە ئۇلارغا يورۇقلۇق ئىشىكىنى ئېچىپ بېرىش ئۈچۈن ئەۋەتكەن ئىدى. ئىسا ئەلەيھىسسالام ئۇلارنى چوڭقۇر پاتقاق ئازگىلىدىن قۇتۇلدۇرۇشنى سىناپ كۆرمەكچىمۇ بولدى. دىنىي مۆتىۋەرلەر كۈچلۈك دولقۇنغا ئۇرۇلۇپ، ئۆزلىرىنىڭ بارا-بارا خەۋپ-خەتەرگە يېقىنلاپ كېلىۋاتقانلىقىنى سەزمەكتە ئىدى. بۇ دولقۇن ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئۇلارنىڭ نەپسانىيەتچىلىكى ۋە شەھۋانىيلىققا قاراتقان ئەيىبلەشلىرى، ئۇلارنىڭ ئاچكۆزلۈكى ۋە بەتنىيەتلىكىگە بېرىۋاتقان زەربىسى ئىدى. ئىسا ئەلەيھىسسالام كىشىلەرگە ئۇلارنىڭ نومۇسسىز ھەرىكىتىنى پاش قىلاتتى. لېكىن ئۇلارمۇ ئېغىز-بۇرۇن يالىشىپ، ھەممىلا يەردە ئىسا ئەلەيھىسسالامغا دۈشمەنلىك قىلىشاتتى. ئىسا ئەلەيھىسسالام ئۇلارغا پەرۋا قىلمىدى. ئۇلارنىڭ قىلىقلىرىمۇ ئىسا ئەلەيھىسسالامنى توسۇپ قالالمىدى. ئۇ ھەقىقەتتە چىڭ تۇرۇپ، كىشىلەرگە سەمىمىي تەربىيە بېرەتتى. يۇرتمۇ-يۇرت ئارىلاپ يۈرۈپ، ئۇلارنىڭ يالغان-ياۋىداق سۆز ۋە ئىغۋالىرىنى پاش قىلاتتى. بىمەنە سەپسەتەلىرىگە رەددىيە بېرەتتى. ئۇلار ئىسا ئەلەيھىسسالامدىن ئاللاھنىڭ ئەلچىلىك ۋەزىپىسىنى ئىجرا قىلىش جەھەتتە دەلىل-ئىسپات كۆرسىتىش ئارقىلىق ئۆز بېشارەتلىرىنىڭ چىنلىقىنى چۈشەندۈرۈپ بېرىشنى تەلەپ قىلغان چاغدا، ئاللاھ تائالا ئۇنىڭغا مۆجىزە بىلەن مەدەت بېرىپ، ناھايىتى روشەن ئالامەت ئارقىلىق ئۇنىڭ ئەلچىلىكىنى ئىسپاتلىدى. ئىسا ئەلەيھىسسالام لايدىن بىر قۇشقاچ ياسىدى ۋە ئۇنىڭغا سۈف دەپ دەم سېلىۋىدى، ئاللاھنىڭ ئىرادىسى بىلەن لاي قۇشقاچ راست قۇشقاچقا ئايلاندى. ئىسا ئەلەيھىسسالام ئاللاھنىڭ ئىرادىسى بويىچە ئەمانىڭ كۆزىنى ئاچتى، ئۆلۈكنى تىرىلدۈردى. ئەگەر ئاللاھنىڭ مەدىتى، ياردىمى بولمىغىنىدا، ئۇ مۆجىزىلەرنى ھەرگىزمۇ قىلالمىغان بولاتتى. شۇنداقتىمۇ دىنىي مۆتىۋەرلەر يەنىلا ئۆكتەملىك ۋە ئەسكىلىك قىلاتتى. ئىسا ئەلەيھىسسالام ئۇلارغا مۆجىزە ئارقىلىق دەلىل-ئىسپات كۆرسەتكەن بولسىمۇ، ئۇلار يەنىلا بۇ مۆجىزىلەرنى سېھىرگەرلىك، جادۇگەرلىك دېيىشەتتى. ئىسا ئەلەيھىسسالامنىڭ چاقىرىقلىرى تېخى بۇ ئالەمدىكى ساختىلىقلارنىڭ قايمۇقتۇرۇشىغا ئۇچرىمىغان كىشىلەر ئارىسىدا ئورتاق ھېسداشلىقنى قوزغىدى. ئاچكۆزلۈكتىن خالىي كىشىلەر ئارىسىدا مۇناسىپ ئاۋازغا ئېرىشتى. ئىسا ئەلەيھىسسالام سەمىمىي ئېتىقادىنى چىقىش قىلىپ، ئاشۇ دىنىي مۆتىۋەرلەرگە كۈچلۈك ھۇجۇم قوزغاپ، ئۇلارنىڭ ئۇۋىسى ۋە قورغىنىنى چوقۇم يىمىرىپ تاشلاشنى نىيەت قىلدى. ئىسا ئەلەيھىسسالام بەيتۇل مۇقەددەسكە كېلىپ، ئۇلار جەم بولىدىغان بايرام كۈنىدە تەرەپ-تەرەپتىن كەلگەن كىشىلەرگە ئۆزىنىڭ تەشەببۇسىنى تەشۋىق قىلماقچى بولدى. شۇ كۈنى كىشىلەر ئۇنى مەھكەم ئورىۋېلىشتى. ئۇنىڭ سۆزى بىلەن ئۇلارنىڭ دىللىرى يورۇپ كەتتى. ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن ئىسا ئەلەيھىسسالامنى قوللىغۇچىلار بارا-بارا كۈچەيدى، ھەممىلا يەردە ئۇنىڭغا ئەگەشكۈچىلەر تېپىلاتتى. كاھىنلار دەرغەزەپ بولۇپ، ئىسا ئەلەيھىسسالامغا زىيانكەشلىك قىلىشقا ئۇرۇنغان بولسىمۇ، لېكىن ئۇنىڭ بىر تال مويىغىمۇ زىيان يەتكۈزەلمىدى. چۈنكى ئاللاھ تائالا ئۇنى ئۆز پاناھىدا ساقلاپ كېلىۋاتاتتى. يەھۇدىيلار ئىسانى ئۆلتۈرمەكچى بولۇپ، ھىيلە-مىكىر ئىشلەتتى. ئاللاھ تائالا ئۇلارغا قارشى ئىسانى قۇتقۇزۇش ئۈچۈن تەدبىر قوللاندى. ئاللاھ تائالا ھىيلە-مىكىرلەرگە قارشى ئەڭ ياخشى تەدبىر قوللانغۇچىدۇر. سۈرە ئال ئىمران، 54-ئايەت. جەننەت تائامى. ئىسا ئەلەيھىسسالام شەھەر، يېزىلارنى ئايلىنىپ چىقتى. ئۇ ئاللاھنىڭ بىرلىك بارلىقىنى تەشۋىق قىلىپ، ئۆزىنىڭ ئەلچىلىك بۇرچىنى كىشىلەرگە ئىزھار قىلاتتى. ئۇ زۇلمەتلىك قەلئەلەرنى يىمىرىپ، مۇشرىكلارنىڭ بەلگە-ئالامەتلىرىنى يىلتىزىدىن قومۇرۇپ تاشلىماقچى ئىدى. ئۇنىڭ يارەنلىرى ئۇنى قوللايتتى. خۇشاللىقتىمۇ، غەم-قايغۇدىمۇ، جاپادىمۇ ۋە ھالاۋەتتىمۇ ئۇنىڭ بىلەن بىللە بولاتتى. ئۇلار ئىسا ئەلەيھىسسالامنى يالاقچىلارنىڭ زىيانكەشلىكىدىن قوغدايتتى. ئىسا ئەلەيھىسسالام ئۇرۇق-تۇغقان، دوست-يارەنلىرى ناھايىتى ئاز ئائىلىدىن كېلىپ چىققاچقا، ئۇنىڭ ئۆز قەۋمىدىكىلەر بىلەن بولغان تۇغقانچىلىق مۇناسىۋىتى ئاللىقاچان ئۈزۈلگەن ئىدى. چۈنكى بۇنداق مۇناسىۋەت دۈشمەنگە زەربە بېرىش ۋە مۇشرىكلارغا قارشى تۇرۇشقا تەسىر يەتكۈزەتتى. خۇددى شۇئەيب قەۋمىدىكىلەر ئۆزلىرىنىڭ پەيغەمبىرىگە: «ئى شۇئەيب، بىز سېنىڭ ئېيتقانلىرىڭنىڭ نۇرغۇنىنى چۈشەنمەيمىز. بىز ئەلۋەتتە سېنى ئارىمىزدا كۈچسىز ئادەم دەپ قارايمىز. سېنىڭ قەۋمى-قېرىنداشلىرىڭ بولمىغاندا ئىدى، بىز سېنى چوقۇم تاش-كېسەك قىلىپ ئۆلتۈرەتتۇق. سەن بىزگە ئەتىۋارلىق ئەمەسسەن» دېدى. سۈرە ھۇد، 91-ئايەت. ئۇلار بىر كەنتتە بىر نەچچە كۈن تۇرغاندىن كېيىن، يەنە بىر كەنتكە بېرىپ مەلۇم ۋاقىت تۇرۇشاتتى. ئۇلار يۇرتمۇ يۇرت، كەنتمۇ كەنت ئايلىنىپ يۈرۈپ، ئاخىرى پايانسىز بىر قۇملۇققا كېلىپ قالدى. بۇ يەر ھېچنېمە ئۈنمەيدىغان قاقاس چۆللۈك ئىدى. ئۇلار چاڭقىدى، قورساقلىرى ئاچتى، چارچاپ دەرمانى قالمىدى. بىراق، بۇ يەردە يا سۇ، يا يەيدىغان نەرسە تېپىلمايتتى. ئۇلار تەبىئەت دۇنياسىدىكى بۇ قىيىن ھالەتتىن قۇتۇلۇپ چىقىش ئۈچۈن بىر يەرگە كېلىپ ئولتۇرۇپ مەسلىھەتلىشىپ، قىيىنچىلىق ئۈستىدىن غەلىبە قىلىشنىڭ ۋە مەسىلىنى ھەل قىلىشنىڭ چارىسىنى تېپىشقا تەمشەلدى. بۇ چاغدا ئىسا ئەلەيھىسسالام ئۇلارنى رىغبەتلەندۈردى. ئۇلاردا ئۈمىد تۇرغۇزدى. ئۇلارنىڭ ئىرادىسىنى چىڭىتتى، ئازاب-كۈلپەتلىرىنى يېنىكلەتتى. ئۇلارنىڭ بىلمىگەن مەسىلىلىرىنى شەرھلەپ بەردى. ئۇلار چۈشەنمىگەن ئىشلارنى چۈشەندۈردى. ئىسا ئەلەيھىسسالامنىڭ بۇ يارەنلىرى ئۇنىڭ ئەلچىلىك ۋەزىپىسىنى ئېتىراپ قىلىپ، بۇنىڭ ئۈچۈن كۈرەش قىلىشنى خالىسىمۇ، ئۇنىڭ بېشارىتىگە ئىشىنىپ، ئۇنىڭ ئەتراپىغا ئۇيۇشسىمۇ، لېكىن ئۇلارنىڭ ئېتىقادىنى يەنىمۇ كۈچەيتىپ، مۇستەھكەملەشكە توغرا كېلەتتى. مۇشۇنداق قىلىش ھازىر تېخىمۇ زۆرۈر بولۇپ قالغان ئىدى. ئۇلار ئىسا ئەلەيھىسسالامغا ئۆزلىرىنىڭ ئوي-پىكىرلىرىنى بىلدۈرۈپ، «ئى مەريەم ئوغلى ئىسا، رەببىڭ بىزگە ئاسماندىن تاماق بار بىر داستىخان چۈشۈرۈپ بېرەلەمدۇ؟» دېگەن ئىدى. سۈرە مائىدە، 112-ئايەت. ئۇلارنىڭ بۇنداق دېيىشى ئاللاھنىڭ شۇنداق قىلىشقا قادىر ئىكەنلىكىگە شەك كەلتۈرگەنلىكىدىن ياكى ئىسا ئەلەيھىسسالامنىڭ بېشارىتىگە ئىشەنمىگەنلىكىدىن ئەمەس ئىدى. چۈنكى ئۇلار ئاللىقاچان ئاللاھقا ۋە ئۇنىڭ ئەلچىسىگە ئېتىقاد باغلىغان، ئۇلار ئاللاھقا شەك كەلتۈرگۈچىلەرگە مەنسۇپ ئەمەس ئىدى. شۇڭا ئۇلار ئىسا ئەلەيھىسسالامغا، «بىزگە ئىشەنگىن، بىز مۇسۇلمانلارمىز، بىز ھەممىنى ساڭا بېغىشلىغان» دېيىشتى. ئۇلارنىڭ كۆڭلىدە ھېچقانداق گۇمان يوق ئىدى. ئۇلارنىڭ ئۇنداق دېيىشى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئەينى چاغدا ئاللاھقا ئىلتىجا قىلغىنىغا ئوخشايتتى. ئۆز ۋاقتىدا ئىبراھىم، «ئى رەببىم، ئۆلۈكلەرنى قانداق تىرىلدۈرىدىغانلىقىڭنى ماڭا بىر كۆرسەتسەڭ» دېۋىدى. ئاللاھ، «ئۆلۈكلەرنى تىرىلدۈرەلەيدىغانلىقىمغا ئىشەنمىدىڭمۇ؟» دېدى. ئىبراھىم، «ئىشەندىم، لېكىن كۆڭلۈم تېخىمۇ تەسكىن تاپسۇن دەيمەن» دېدى. سۈرە بەقەرە، 260-ئايەت. ئىسا ئەلەيھىسسالام ھاڭ-تاڭ بولدى. ئۇ بۇنداق تەلەپنىڭ ئاقىۋىتىدىن ئەنسىرەيتتى. ئۇ مۇنداق دېدى: «سىلەر ساداقەتمەن مۇسۇلمان بولغان ئىكەنسىلەر، ئۇ ھالدا ئېھتىيات قىلىشىڭلار كېرەك. مۆجىزىگە دائىر ئۇنداق تەلەپلەرنى قويماڭلار. بولمىسا، بالا-قازاغا ئۇچرايسىلەر. يامان ئىشنى باشلىغۇچىلاردىن بولۇپ قالىسىلەر. ئەجەبا سىلەر تېخىچە كۆڭۈل توختىتالمىدىڭلارمۇ؟ دىلىڭلاردىن گۇماننى تۈگىتەلمىدىڭلارمۇ؟ سىلەر ئاللاھنىڭ مەن ئارقىلىق كۆرسەتكەن بارلىق مۆجىزىلىرىنى، مېنىڭ ئەمانىڭ كۆزىنى ئاچقانلىقىم، ئۆلۈكنى تىرىلدۈرگەنلىكىمنى ئۆز كۆزۈڭلار بىلەن كۆرۈپ تۇرۇپ، يەنە نېمە ئۈچۈن مۇشۇنداق گۇناھنى ئۆتكۈزىسىلەر؟ نېمىشقا يەنە مۇشۇنداق تەلەپلەرنى قويىسىلەر؟ سىلەر ھەممىنى ئۆز كۆزۈڭلار بىلەن كۆرۈپ تۇرۇپمۇ، يەنە تولۇق ئىشەنمەي گۇمانلىنىۋېرەمسىلەر؟ سىلەر ھەقىقىي ساداقەتمەن بولىدىغان بولساڭلار، ئەمدى كاجلىق قىلماي، گۇمانخورلۇقۇڭلارنى تېزدىن تۈگەتسەڭلار بولىدۇ.» ئۇلار ئىسا ئەلەيھىسسالامغا ئۆزىنى بېسىۋېلىش ھەققىدە نەسىھەت قىلدى. ئاندىن ئۇنىڭغا ئەھۋالنىڭ ئەينىنى چۈشەندۈردى. «بىزنىڭ ئېتىقادىمىز قەتئىي تەۋرەنمەستۇر. بىز سادىق مۇسۇلمان. بىز سەندە كۆرۈلگەن بارلىق مۆجىزىلەرگە ئىشىنىمىز. سېنىڭ بېشارىتىڭ ۋە چاقىرىقىڭغا ئاۋاز قوشىمىز. سېنىڭ ئەلچىلىك بۇرچۇڭدىن گۇمانلانمايمىز. بىز راسا تويغۇدەك بىر ۋاق تاماق يەپ، چوڭ نەپ ئالارمىزمىكىن دەپ، سېنىڭ مۆجىزە كۆرسىتىشىڭنى تەلەپ قىلغان ئىدۇق. ئەجەبا سەن بىزنىڭ ئوزۇقلىرىمىز تۈگەپ، قورساقلىرىمىز ئېچىپ كوكىراپ كېتىۋاتقانلىقىنى كۆرمىدىڭمۇ؟ دېيىشتى. ئارقىدىنلا ئۇلار يەنە مۇنداق دېدى: بىز ئاللاھنىڭ قۇدرىتىنى ئىسپاتلايدىغان بىر مۇنچە مىساللارنى كۆردۇق. شۇڭا بىز ئۇنىڭغا ئېتىقاد قىلدۇق. ئۇنىڭ سېنى ئەلچىلىككە ئەۋەتكەنلىكىگە ئىشەندۇق. لېكىن سەن يەنە بىر قېتىم مۆجىزە كۆرسىتەلىسەڭ، بىزنى تېخىمۇ قايىل قىلغان، ئىشەنچىمىزنى تېخىمۇ چىڭىتقان بولمامتىڭ؟ ساڭا مەلۇم، بىز سېنىڭ مۆجىزەڭنىڭ كىشىلەرنىڭ كۆڭۈل پەرىشانلىقىنى تۈگىتىپ، گۇمانىنى چىقىرىپ تاشلايدىغانلىقىغا قەتئىي ئىشىنىمىز. بۇنىڭدىن ئىلگىرى سېنىڭ ئالدىن بەرگەن بېشارەتلىرىڭ بۇ نۇقتىنى ئىسپاتلىغان. شۇ ۋەجىدىن بىز سېنىڭ چاقىرىقلىرىڭغا ئىشەنگەن، بىز ھەرگىز گۇمانلانمايمىز ۋە تەۋرەنمەيمىز. بىزنىڭ بىر قېتىم مۇقەددەس تائام يېيىشنى تەلەپ قىلىشىمىز دەلىل-ئىسپاتنى تېخىمۇ روشەنلەشتۈرۈش، كۆڭلىمىزنى تېخىمۇ تىندۇرۇش، ئېتىقادىمىزنى يەنىمۇ چىڭىتىش ئۈچۈن ئىدى. بىزگە مەلۇمكى، سەن ئاللاھنىڭ ھۇزۇرىدىن بېشارەت تاپتىڭ. ئۇ ساڭا مەدەت بېرىدۇ. ئۇنىڭ ساڭا قىلغان ئىلتىپاتى كۆپتۇر. لېكىن سېنىڭ ئىلگىرىكى مۆجىزىلىرىڭنىڭ ھەممىسى زېمىندا بولغان ئىدى. ئەمما بۇ قېتىم بىز مۆجىزىنىڭ ئاسماندىن چۈشۈشىنى تەلەپ قىلىمىز. مۇشۇنداق بولسا، بىز ئىلگىرىكىدىن تېخىمۇ ئۇلۇغ، ئاجايىپ نەرسىنى كۆزىمىز بىلەن كۆرەلەيمىز. مۇشۇنداق قىلالىساڭ، بىز كىشىلەرنى ئۆز ئەمەلىيىتىمىز بىلەن تەربىيەلىيەلەيمىز. ئۇلارغا تەشۋىق قىلىمىز. نەتىجىدە سېنىڭ يارەنلىرىڭ تېخىمۇ كۆپىيىپ، ساڭا بەيئەت قىلىدىغانلارمۇ كۈندىن-كۈنگە ئاشىدۇ. ئىسا ئەلەيھىسسالام ئۇلارنىڭ ئۆز تەلىپىدە چىڭ تۇرغانلىقى، ئۇنىڭ ئۈستىگە ئۆز ئىپادىلىرىنى قايتا-قايتا ئىزھار قىلغانلىقىنى كۆرۈپ، ئۇلارنىڭ بۇ مەسىلىنى گۇمانلانغانلىقتىن قويمىغانلىقىنى ۋە يامان نىيىتىنىڭ يوقلۇقىنى بىلىپ، ئاللاھقا مۇراجىئەت قىلدى. ئى رەببىمىز ئاللاھ! بىزگە تائام بار بىر داستىخان چۈشۈرگىنكى، بۇ كۈن بىزگە ۋە بىزدىن كېيىنكىلەرگە بايرام بولۇپ قالسۇن. ئۇ داستىخان سەن بىزگە ئاتا قىلغان بىر مۆجىزە بولۇپ قالسۇن. بىزگە رىزىق بەرگىن، سەن رىزىق بەرگۈچىلەرنىڭ ئەڭ ياخشىسىدۇرسەن، دېگەن ئىدى. سۈرە مائىدە، 114-ئايەت. ئاللاھ تائالا ئىسا ئەلەيھىسسالامنىڭ دۇئاسى ۋە تەلىپىنى ئىجابەت قىلىپ مۇنداق دېدى: ئۇلارنىڭ ساڭا بولغان ئېتىقادىنى كۈچەيتىش ئۈچۈن، مەن سىلەرگە جەننەت تائامى ئەۋەتتىم. لېكىن سىلەر بىلىشىڭلار كېرەككى، بۇ مۆجىزە سىلەردىن چوقۇم تاۋاپ قىلىشنى تەلەپ قىلىدۇ. ئەگەر كىمكى خىلاپلىق قىلىدىكەن، مېنىڭ قاتتىق جازايىمغا ئۇچرايدۇ. سۈرە مائىدە، 115-ئايەت. ئاللاھ تائالا ئۇلارغا ئاسماندىن بىر داستىخان، ئېسىل تائام چۈشۈرۈپ بەردى. ئىسا ئەلەيھىسسالام ئۇلارنىڭ تائامنى كۆرگەندىن كېيىن، بەك بېرىلىپ كېتىشتىن ئەنسىرىدى-دە، ئاللاھتىن بۇ تائامنى ئۇلارغا قىلغان شەپقەت ۋە خەيرخاھلىق دەپ ھېسابلاشنى ئۆتۈنۈپ سورىدى ۋە يەنە ئاللاھتىن ئېتىقاد قىلىشنىڭ توغرا يولىنى ئۇلارغا كۆرسىتىپ بېرىشنى تىلىدى. ئىسا ئەلەيھىسسالام ئۇلارغا مۇنداق دېدى: مانا بۇ ئاللاھنىڭ بىزگە يەتكۈزۈپ بەرگەن تائامى. قېنى بەھۇزۇر بېقىڭلار. ئاللاھقا رەھمەت ئېيتىشىڭلار كېرەك. بۇ ئاللاھنىڭ ئىلتىپاتىدۇر. ئۇلار تائامغا بەھۇزۇر بېقىپ، ئۇنىڭدىن تولۇق رازى-رىزا بولۇشتى. كىشىنى ھاڭ-تاڭ قالدۇرىدىغان بۇ مۆجىزىنى تازا ماختاشتى. ئېتىقادى تېخىمۇ چىڭىدى. ئاخىرقى كۈن. ئىسا ئەلەيھىسسالام ئۆز بۇرچىغا سادىق بولۇپ كەلدى. زادى سۇس قارىمىدى. ئۇ يەھۇدىيلارنىڭ ئۆز تۇرمۇشىنىڭ باياشات بولۇشىنىلا كۆزلەپ، ھەدەپ تالان-تاراج قىلىش يولى بىلەن نۇرغۇن پۇلغا ئىگە بولۇۋېلىشىغا قارشى تۇراتتى. ئۇلارنىڭ قانۇن-دەستۇرىغا بولغان ساختا ھۆرمىتىنى مەسخىرە قىلاتتى. ئۇلارنىڭ دىنىي ئەقىدىلىرىنى يوققا چىقىرىپ، ئاسىيلىق قىلغانلىقىنى ئەيىبلەيتتى. شۇنىڭ بىلەن بىللە، ئۇ يەنە ئۇلارنىڭ قىلغان-ئەتكەنلىرىنىڭ ئاللاھنىڭ چاقىرىقىغا ئۇيغۇن ئەمەس ئىكەنلىكىنى كۆرسىتەتتى. يەھۇدىيلار ئىسا ئەلەيھىسسالامغا شىددەتلىك ھۇجۇم قوزغىدى. لېكىن ئىسا ئەلەيھىسسالام ئۇلارنىڭ بېسىمىغا تىز پۈكمىدى. دەلىل-ئىسپاتلار ئۇلارنىڭ قەلبىنى يەڭدى. مۆجىزىلەر ئۇلارنى ھاڭ-تاڭ قالدۇردى. ھەقىقەت نۇرى ئۇلارنىڭ باھانە-سەۋەبلىرىنى بېسىپ چۈشتى. بۇنداق ئەھۋالدا ئۇلار ئىسا ئەلەيھىسسالامغا قارشى تۇرۇشنىڭ ئۇسۇل ۋە يولىنى تاپالمىغان بولسىمۇ، لېكىن ئۇلار يەنىلا تەن بەرمەستىن، مىڭ بىر ھىيلە-مىكىر بىلەن ئۇنى ئالدايتتى. ئۇلار ئۆز دۆلىتىنىڭ يوقىلىپ، ھاكىمىيەت ئاساسىنىڭ پاچاقلىنىپ كېتىشىدىن ئەنسىرەيتتى. ئىسا ئەلەيھىسسالام يەھۇدىيلارنىڭ قاتتىق قارشىلىقىغا ئۇچراۋاتقان بولسىمۇ، لېكىن ئۇنىڭ يارەنلىرى بارغانسېرى كۆپەيمەكتە ئىدى. بىراق بۇلارنىڭ كۆپ قىسمى تۆۋەن تەبىقىدىن كېلىپ چىققان، بىلىم-ساۋادى يوق كىشىلەر ئىدى. يەھۇدىيلار ئىسا ئەلەيھىسسالامنىڭ چاقىرىقلىرىنىڭ كۈچىنى ئاجىزلاشتۇرۇشقا ۋە ئۇنىڭ كىشىلەرگە بەرگەن تەسىرىنى ئازايتىشقا ئۇرۇنغان بولسىمۇ، لېكىن ئۇلار مەقسىتىگە يېتەلمىدى. چۈنكى ئىسا ئەلەيھىسسالام گويا ئايلىنىۋاتقان ئاسمان جىسىملىرىدەك ۋە ياكى ئاقار يۇلتۇزلاردەك تەرەپ-تەرەپتە ھەرىكىتى ياڭرايتتى، ئۇنىڭ قەدىمى يەتكەنلا يەردە يەھۇدىيلارنى ئەيىبلەش سادالىرى جاراڭلايتتى. ئىسا ئەلەيھىسسالام يەھۇدىيلارنىڭ خام خىيالىنىڭ بىچىتىنى چىقىرىپ، ئۇلارنىڭ ئەقىدىلىرىگە رەددىيە بەردى. يەھۇدىيلار ئۇنىڭغا ئۆچ بولسىمۇ، لېكىن ئۇنى ھېچنېمە قىلالمايتتى. ئۇلار ئۇنىڭغا قارشى تۇرۇش، ئۇنى ئۇجۇقتۇرۇۋېتىش ئۈچۈن ئادەم توپلاپ غەۋغا پەيدا قىلدى. ئۇنى پادىشاھلىقتىن تاماسى بار دەپ گەپ تېرىدى. ئىسا ئەلەيھىسسالامنىڭ پانا بوغۇدەك ئۇرۇق-تۇغقان، قەۋمى-قېرىنداشلىرى بولمىسىمۇ، لېكىن ئۇ يەھۇدىي ئىبلىسلىرىنىڭ ھۇجۇمىدىن قورقمايتتى. چۈنكى ئاللاھ تائالا ئۇنى قوغدىماقتا ۋە ئۇنى قوللىماقتا ئىدى. ئاللاھ تائالا ئىسا ئەلەيھىسسالامنى ئۆز پاناھىدا ساقلاپ، ساداقەتسىز ئاشۇ مۇرتەتلەردىن قۇتۇلدۇردى ھەمدە ئۇنىڭغا ئۇلارنىڭ ھىيلە-مىكرىنى ئۆز يولى بىلەن باپلاپ مەغلۇپ قىلىشنى ئىجازەت قىلدى. يەھۇدىيلار ئۆزلىرىنىڭ ئىنتايىن يېتىم قالغانلىقلىرىدىن ۋەھىمە يەپ، ئىسا ئەلەيھىسسالامنى بالا-قازانىڭ مەنبەسى دەپ قارىشاتتى. ئىسا ئەلەيھىسسالام تەۋراتقا ئىشەنسىمۇ، بىراق ئۇنىڭ يارەنلىرىنىڭ ماجىرا تۇغدۇرۇپ ئىسيان كۆتۈرۈشى ئېھتىمالغا يېقىن ئىدى. لېكىن يەھۇدىيلارنىڭ ئۆزلىرى قانداق؟ ئۇلار ئاللاھقا ئاللىبۇرۇن ئاسىيلىق قىلىپ، كىشىلەرنى دوزاخقا ئىتتىرەتتى. ئۇلار ئاللاھنىڭ تەقدىرىگە ئىشەنمەي، ھەدىسىلا پۇل، ھوقۇق ۋە شان-شۆھرەتكە بېرىلىپ كەتتى. ئىسا ئەلەيھىسسالامغا قىلىنغان ھۇجۇمنىڭ ئۈنۈمى بولمىدى. ئىسا ئەلەيھىسسالامنىڭ چاقىرىقلىرى بولسا قارشىلىق كۆرسىتىپ بولالمايدىغان ئېقىمغا ئايلاندى. يەھۇدىيلار تەرەپ-تەرەپكە پايلاقچىلارنى قويۇپ، ئىسا ئەلەيھىسسالامغا دۈشمەنلىك قىلىپ قاپقان قۇردى ۋە ئۇنىڭغا زەھەرخەندىلىك بىلەن ھۇجۇم قىلدى. ئۇلار ئۇنى پېرخۇن دېيىشتى. ئۇ شەنبە كۈنى، يەنى بىزنىڭ بايرام ۋە ئىبادەت قىلىدىغان كۈنىمىزدە بىزگە ئوخشاش ئىش تۇتامتى ۋە ئۇ دىنىمىزدىن بەك يىراقلىشىپ كەتتى، پەيغەمبىرىمىزگە ئىشەنمىدى، دېيىشتى. لېكىن بۇ گەپلەر ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئاۋازىنى پەسلىتەلمىدى، ئىرادىسىنىمۇ تەۋرىتەلمىدى. ئەكسىچە، ئۇ تېخىمۇ قەتئىي، بوشاشماي تەشۋىق قىلىپ، ئەلچىلىك بۇرچىنى ئادا قىلىۋەردى. يەھۇدىيلار ئىسا ئەلەيھىسسالامنىڭ ھەر بىر ئېغىز سۆزىنى ئۆتكۈر ئوقيا دەپ قارايتتى. ئۇلار ئۇنىڭ پىچىرلاشلىرىنىمۇ ئەكس سادا پەيدا قىلىدۇ دەپ ئويلايتتى. ئۇلارنىڭ غۇلغۇلىسى توختىمىدى. ئۇلار بايلىقنىڭ تۈگەپ، تىرىكچىلىك يولىنىڭ ئۈزۈلۈپ قېلىشىدىن ئەنسىرەيتتى. شۇڭا ئۆزلىرىنىڭ يەنە ھۇجۇمغا ئۇچرىماسلىقى ۋە ھوقۇق مەنپەئەتىنىڭ تەھدىتكە دۇچ كەلمەسلىكى ئۈچۈن ئىسا ئەلەيھىسسالامنى ئۆلتۈرۈۋېتىپ، مەسىلىنى ئۈزۈل-كېسىل ھەل قىلماقچى بولۇشتى. ئۇلار ئۆزلىرىنىڭ تەقدىرىنى بىر تەرەپ قىلىدىغان پەيغەمبەرنى ئۆلتۈرۈشكە تەييارلانغاندا، ئاللاھنىڭ تەلىمىگە نەقەدەر نادانلىق قىلغان ھەم ئاللاھنىڭ يولىدىن نەقەدەر يىراقلىشىپ كەتكەن ئىدى، ھە؟ ئىسا ئەلەيھىسسالام نېمە گۇناھ قىلدى؟ ئۇ ناھايىتى كەلسە، ئۇلارنى ئاللاھنىڭ بۇيرۇقلىرىغا ئەمەل قىلىپ، گۇناھتىن نېرى تۇرۇشقا دەۋەت قىلدى، خالاس. ئىسا ئەلەيھىسسالام نېمە خاتالىق ئۆتكۈزدى؟ ئۇ ناھايىتى كەلسە، ئۇلارغا ئېتىقادىنىڭ ھەقىقىي مەنىسىنى ئۆگىتىپ، بۇلارنى ئۆز ئەمەلىيىتىدە ئىجرا قىلىشنى تەلەپ قىلدى، خالاس. ئۇلار ئىسا ئەلەيھىسسالامنى قەتئىي ئۆلتۈرۈش نىيىتىگە كەلگەن بولسىمۇ، ئۇنىڭ قەيەردە ئىكەنلىكىنى بىلمەيتتى. بەزىنى ئۇنى تاپالىغاندىمۇ، ئۆزلىرى ھېرىپ دەرمانى قالمىغاچقا، نائىلاج قايتىپ كېتىشكە مەجبۇر بولۇشاتتى. كېيىن ئۇلار شېرىن سۆزلەر بىلەن ئادەم ئالداشقا باشلىدى. ئۇچرىغانلىكى كىشىلەرگە يالغان-ياۋىداق سۆزلەر ۋە پىتنە-ئىغۋالارنى تارقىتاتتى. ھەتتا پايلاقچىلارنى پۇل بىلەن سېتىۋېلىپ، ئۇلارنى ئىسا ئەلەيھىسسالامنىڭ مېڭىش-تۇرۇشلىرىنى كۆزىتىشكە سالدى. ئۇلار ئاقساقال، كاتتىباشلىرىنىڭ تەسىرىدىن پايدىلىنىپ، ئۆزلىرىنىڭ مەقسىتىگە يېتىشتىنمۇ باش تارتمىدى. ئۇلار «ئىسا پادىشاھنىڭ تەختى-بەختىنى گۇمران قىلماقچى» دېيىشتى. بەزى دىنىي زاتلار بەيتۇلمۇقەددەسكە يىغىلىپ، ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئىشىنى مەسلىھەت قىلدى. ئۇلار ئىسا ئەلەيھىسسالامدىن ئۆچ ئېلىپ، غەزىپىنى چىقىرىۋېلىشقا تەقەززا ئىدى. لېكىن ئۇلار خېلى بىر ھازاغىچە مەسلىھەتلەشكەن بولسىمۇ، يەنىلا ھېچ ئامال قىلالمىدى. ئۇلار مەيۈس، ئۈمىدسىز ئىدى. دۆلەتنىڭ ھالاك بولۇشىدىن، خەلقنىڭ ئۆزلىرىدىن بىزار بولۇشىدىن قورقۇشاتتى. دەل ئۇلار غەم-قايغۇغا چۆمۈپ، خاپىلىق ئىچىدە تۇرۇۋاتقان چاغدا، ئىسا ئەلەيھىسسالامنىڭ بىر مۇرىتى غادايغان ھالدا دەرۋازىدىكى ياساۋۇلنىڭ ئالدىغا كەلدى-دە، ناھايىتى سىر ساقلىغاندەك قىلىپ، «مېنىڭ مەجلىس ئەھلىگە دەيدىغان بىر گېپىم بار ئىدى» دېدى. بۇ كىشى كىرگەندىن كېيىن، مەجلىستىكىلەر ئۇنى خۇشال كۈتۈۋالدى ۋە ئۇنىڭدىن دەيدىغان نېمە گېپى بارلىقىنى سورىدى. ئۇ مەلۇم قىلىدىغان مۇھىم ئىش بارلىقىنى، بۇ ئىش ئۇلارنىڭ خاتىرجەم بولۇشىغا ۋەھىمىسى ۋە تەشۋىشىنى تۈگىتىشكە مۇناسىۋەتلىك ئىكەنلىكىنى ئېيتتى. بۇ مۇرىت ئېھتىيات بىلەن، ئەمما تەشۋىشلەنگەن ھالدا ئۇلارغا ئىسا ئەلەيھىسسالامنى تېپىش ئۈچۈن يول باشلاپ بېرىدىغانلىقىنى، ئۇلارنىڭ غەم-قايغۇسىنىڭ يىلتىزىنى تۈگىتىپ، مالىمان، ئەنسىز تۇرمۇشتىن قۇتۇلۇشىغا ياردەم بېرىشنى خالايدىغانلىقىنى بىلدۈردى. بۇ مۇرىتنىڭ سۆزى تۈگىشىگە، ئۇلار گويا ئېغىر يۈكتىن خالاس بولغاندەك خۇشال بولۇپ كېتىشتى. ئۇلار بۇ مۇرىتقا بەخت تىلىدى. مۇرىتمۇ كۆرەڭلەپ كەتتى. ئۇلارنىڭ رەھمىتى ۋە ھۆرمىتى مۇرىتنىڭ گۈلقەقەلىرىنى ئېچىلدۇرۇپ، دىل خەستىلىكىنى كۆتۈرۈۋەتتى. ئۇلار مۇرىتىنى پادىشاھنىڭ ئالدىغا ئاپىرىپ، ۋەقەنى بايان قىلىشتى. پادىشاھ ئىسا ئەلەيھىسسالامنى تۇتۇشقا ئەسكەر ئەۋەتتى. ئىسا ئەلەيھىسسالاممۇ گۇمراھلارنىڭ نىيىتىنى بۇزۇپ، كۈچ توپلاپ، ئۇنىڭ پېيىگە چۈشكەنلىكىدىن، ئۇنىڭ ئىز-دېرىكىنى بىلىش ئۈچۈن يەنە تەرەپ-تەرەپكە پايلاقچى ئەۋەتكەنلىكتىن خەۋەر تاپقان ئىدى. شۇڭا ئۇيان-بۇيان يۆتكىلىپ، گاھ كۆرۈنۈپ، گاھ يوشۇرۇنۇپ، ئۆز تەشەببۇسىنى تەشۋىق قىلىپ، ئەلچىلىك بۇرچىنى ئادا قىلىۋەردى. كىشىلەرنى ئاللاھقا ئېتىقاد قىلىپ، يامانلىقنى تاشلاشقا چاقىرىۋەردى. ئۇنىڭ يارەنلىرى ئۇنىڭ چۆرىسىدىن نېرى كەتمىدى. ھېچقايسىسى ئۇنى تاشلىۋەتمىدى. بىر كۈنى ئىسا ئەلەيھىسسالام ئۆز يارەنلىرى بىلەن بىللە بىر باغقا كىرىپ قونۇپ قالماقچى بولدى. ئۇلار ئۆزلىرىنى دۈشمەننىڭ كۆزىدىن نېرى بولدۇق، ھەرىكىتىمىزنى ھېچكىم سەزمىدى دەپ ئويلىدى. لېكىن بۇ ئۇلارنىڭ ئۆز خىيالى ئىدى. زېمىنغا تۈن پەردىسى ئەمدىلا تارتىلىپ تۇرۇشىغا، ئۇلارنىڭ پېيىگە چۈشكەنلەر بۇ يەرگە كېلىپ، ئۇلارنىڭ پاناھلانغان يېرىنى كۆرۈپ قېلىشتى. ئىسا ئەلەيھىسسالام ۋە ئۇنىڭ يارەنلىرى قورشاۋدا قالدى. بۇ يارەنلەر ئۆزلىرىنىڭ ئەسىرگە چۈشۈپ قالغانلىقىنى بىلىپ، ئىسا ئەلەيھىسسالامنى تاشلاپ بەدەر قېچىشتى. ئىسا ئەلەيھىسسالامغا كەلسەك، ئاللاھ تائالا ئۇنى دۈشمەنگە تۇتۇپ بەرمىدى. چۈنكى ئۇ ئاللاھنىڭ ئەقىدىلىرىنى تىرىشىپ تەشۋىق قىلىپ كەلگەن ئىدى. شۇڭا ئاللاھ تائالا ئۇنىڭغا يار بولدى. ئۇنى دەپ مۆجىزە ياراتتى. ئۇنىڭغا خەيرخاھلىق قولىنى ئۇزىتىپ، ئۇنى خالايىقلار چەكچىيىپ قاراپ تۇرغان بىر ئەھۋالدا غايىب قىلدى-دە، قوغلاپ تۇتۇشقا كەلگەنلەرنىڭ ئالدىدا ئىسا ئەلەيھىسسالامنىڭ سۈرىتىدە بىر ئادەم پەيدا بولدى. ئۇلار بۇ ئادەمنى ئىسا ئەلەيھىسسالام دەپ قاراپ، ئېتىلىپ بېرىپ ئۇنىڭ ياقىسىدىن تۇتتى. بۇ ئادەم قورققىنىدىن ئالاقزادە بولۇپ تىترەپ، تىلى كالۋالىشىپ، ئەينى ئەھۋالنى چۈشەندۈرۈشكە ئامالسىز قالدى. ئۆزىنى قوغداشقىمۇ مادارى يەتمەي، ئۇلار تەرىپىدىن تۇتۇپ كېتىلدى. ئۇلار ھەقىقىي ئەھۋالنى تەكشۈرمىدى ۋە ئۇقۇشمىدى. ئالدىراپ-تېنەپ، قىزىققانلىق بىلەن ئىش قىلدى. قارىماققا توغرىدەك، ئەمەلىيەتتە خاتا نەرسە بىلەن قانائەتلەندى. ھېلىقى ئادەم ئۇلارغا يول باشلاپ كەلگەن يەھۇزا ئىدى. ئۇنداق قازانغا مۇنداق چۆمۈچ دېگەندەك، ئاسىيلىق قىلغان بۇ ئادەمنىڭ جاجىسىنى ئاللاھ تائالا بەردى. ئۇلار يەھۇزانى ياللاپ بىر مەيدانغا ئېلىپ كەلدى-دە، چۇقان-سۈرەن ئىچىدە ئۇنى چاپراس مومغا مىخلىدى. ئۇلار ئىسانى ئۆلتۈردۇق دەپ داۋراڭ سېلىشتى. ۋاھالەنكى، ئۇلار ئىسانى ئۆلتۈرگەنمۇ ئەمەس، دارغا ئاسقانمۇ ئەمەس. لېكىن ئۇلارغا باشقا بىرى ئىساغا ئوخشاش كۆرسىتىلدى. يەنى ئۇلار ئىسانى ئاستۇق دەپ، ئىسا ئەلەيھىسسالامغا ئوخشاپ قالغان باشقا بىرىنى ئاستى. ئىسا توغرىسىدا ئىختىلاپ قىلىشقانلار ھەقىقەتەن ئۇنىڭ ئۆلتۈرۈلگەنلىكى توغرىسىدا شۈبھىدىدۇر. ئۇلار بۇنى بىلمەيدۇ. گۇمانغا ئاساسلىنىدۇ. ئۇلار ئىسانى زادى ئۆلتۈرەلىگىنى يوق. بەلكى ئاللاھ تائالا ئۇنى ئۆز ھۇزۇرىغا كۆتۈردى. ئاللاھ غالىبتۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. سۈرە نىسا، 157، 158-ئايەت. دىققەت بەرگىنىڭلارغا رەھمەت.